Now, if you have, for example, sagittal section in the brain, you have sagittal section in the brain. رأي واحد أضربه به سأقوم من هنا لحد I will find something like this, which is actually representing 50% of the nervous system. That 50% of the nervous system now. When you do sagittal section, حجيت لواحد حط له سطور قسمت البريم بتاعه لقسمين بعد كده قسمت كده وشوف حاجه زي دي كده مثلا كان انت قاعد كده وبعدين عندنا واحد تاني قاعد زي كده وبعدين انت خبطت هنا خبطت هنا طلع الشكل والشكل التاني هيطلع نفس الشكل هو اللي انت شايفه ده That is the cortex. The cortex. This area. And that is the brain stem. This area. Keep out this microphone. And that is the brain stem. And this is the spinal cord. See? This is the cortex. And this is the brain stem. And this is the spinal cord that you're going to have. Here is the spinal cord. You have here the cortex, the قشرة المخية. You have the brain stem, the الساق بتاع الدماغ. The stem لأنه ساق. يعني شايل الكورتكس زي ما الساق شايل الشجر. I guess they're not brain stem. And this brain stem made of midbrain cones and medulla oblonga. And this is here the spinal cord. We have the spinal cord segments. You know segments? حلقات يعني. We have spinal cord segments here. And there are several segments of the spinal cord like this. And as you know, that we have around about 31 spinal cord segments. It's cervical, you have thoracic, 5 lumbar, 5 sacral, and 1 coccyx. So what you can see here is actually 50% of the nervous system. For us to have, most of the other عصبي عفوا. They have around most of the other عصبي اللي بيجيوا في الأرض اللي حيسمع الساكت السكشن. هكذا اشوف الان الصوره اللي انت شايفها قدامك دي This is 50% of the nervous system لازم تكون مستوعبه كويس جدا لانه الكلام كله بيعلى هذه المساله. You see here that is the cortex كل ده كلها عباره عن قشره مخيه الحته الجلوديه الثلمس سكرتين بتاع الدماغ اسمه سكرتين يعني ما يمديك تصل الدماغ الى الليل لما تقابل كده شوها لما تقابل الثلمس بتاع السكرتين بتاع الدماغ That is the syllabus, and this is here the brain stem, this is the big brain, this is the pons, and this is the medulla oblongata. This is the big brain, this is the pons, and this is the medulla oblongata. And here we have the spinal cord. And here we have the spinal cord. And these are the spinal cord segments. Now, if I take one spinal cord segment, it looks like this. This is one spinal cord segment. خدت سيجمنت واحدة من هنا، خدت ون سبينال كور سيجمنت، then it looks like this. حلقات قاعدة ورا بعض بهذه الطريقة، واحدة منهم. As you can see here, this is known as the posterior core of the spinal cord segment. كور معناته قريب. كور معناته شو؟ معناته قرن يعني. This is the posterior horn, the posterior horn of the spinal cord segment, or if you like, The dorsal horn by the people of anatomy, and we prefer to call it the sensory horn of the spinal cord in physiology. Because the sensory information
which are coming from different parts of the body, before actually reaching the sensory cortex, they have to pass this hole on the spinal cord signal. عشان كده الفيزيولوجي بيسموه شنو؟ بيسموه سنسوري هول. واضح يا اخوات؟ ها؟ بيسموه واضح يا اخوات الماضي. ها؟ يعني هو في البوزيشن بتاعه من ناحيه بتاعت الاناتومي قاعد بوستيريور. You can say the posterior horn of the spinal cord and you can say the sensory horn of the spinal cord, there is no problem. لكن in a matter of fact, as far as the function is concerned, the sensory information which are carried from different parts of the body, in order to reach the sensory cortex, they have to pass through this posterior horn of the spinal cord. That is why we refer to the sensory horn. يعني أنا أجي مثلا أطعن نفسي بالنبوس، أو أي واحد طعني بالنبوس مثلا كده. طعني هنا كده. عندي الآن سنسري ستيمولس. هتمشي ماشي الستيمولس ماشية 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 تيجي على السبايدر كور سيجمنت المعنية بهذا المنتج وتخش هنا على البوستيرير هورن وبعد ذلك يحصل لها هيرج تمشي بعد ذلك على السنسري هورن عشان كده سميناهم هيرج شنو؟ سميناهم سنسري هورن احنا ما محتاجين دي ولا هي بس دي اللي الفهم بتاع التسامح بعدين ان شاء الله اللي قدام السنة الجاية إن شاء الله حتعرف حاجة مادة سنسري فيزيولوجيا أند موتر فيزيولوجيا أند سو أون. إحنا الآن عندنا الجزء بيتعلق بالموتر بارت للفيزيولوجي أوف ذا سيستم وش يو آر سبوز تو تيك نكست يير إن شاء الله لو أخواتكم ونافسنا هناك قاعدين يشتغلوا في الكثير. واضح الكلام؟ So this is the posterior horn or the sensory horn of the spinal cord. There is another horn here as you can see. This is the anterior horn or we refer to as the ventral horn of the spinal cord. That is by the people of anatomy. Not really happy. Now the position we have. That is the anterior horn of the spinal cord. Or if you like, we can refer to as the ventral horn of the spinal cord. احنا في الفيزيولوجي في الحتة سميوها علاجها motor horn. In physiology, we refer to as motor horn. ليه؟ لأنه بالمقابل كل الانفورميشن which are coming from the cortex so as to induce any movement of muscle, that is motor function, this information will pass to the anterior horn and then from the anterior horn will go to the particular muscle which is responsible for the action. So this is here skeletal muscle. سكيلتن معناتها عضلة هيكلية. وباي ديفينيشن أي عضلة هيكلية معناتها عضلة إرادية. يعني واقع تحت الإرادة بتاعتك، ده معنى هيكلية. ها؟ يعني أي عضلة شابكة في عظم في الجسم معناتها العضلة دي مالها؟ واقع تحت الإرادة بتاعت التصرف بتاعتك إلى حد كبير. أنت بتتحرك. الإنفورميشن الآن ركز معايا كويس جدا. الإنفورميشن الآن جاي فروم ذا كورتكس فوق من هنا. انا عندي الان الكورتكس بتاعي قاعد كده. داير انا اشيل البوينتر بتاعي. فينا داير اشيل البوينتر بالايد كده شوها داير اشيل البوينتر باليد اليمين. داير اشيل باليد اليمين. خلاص؟ ايش هيحصل بالظبط؟ الكورتكس هنا من غير تفاصيل انا هتطرق الباب ده. This is here area. Now I would like to pick up this point. Now this. أشيله كيف؟ هنا في حاجة اسمها area of volition. Volition بالعربي يعني إرادة. اسمها the area of volition. That is the area of volition. Volition معناته إرادة. إنه أنا والله داير أشيل البوينتر. الإشارات حتنزل ماشية على العضلة اللي حتشيل البوينتر أصلاً. اللي هي وحتنزل وين؟
هتيجي مرة المسار ده كله كده لحد ما تصل الاسباينال كور سيجمنت يا تو سيجمنت السيجمنت اللي بتغذي العضلة اللي هتشيل البوينت السيجمنت التاني ما في كده عشان كده لما اجي اشيله ما بعمل كده ولا بعمل كده ما بحرك الا المكان الا في الطريقه اللي بعد بيعني فيها المريض بعدين الليفل بالضبط اللي حاصل في المشكله. واضح الكلام؟ اشارات الان جايه from the motor cortex that is the area of volition to the spinal cord that to the muscle which is responsible for picking up the point. المسل دي عباره عن biceps muscle. هيك قاعد هي اللي هيك بتشيل. يعني انت ما ممكن تشيل اصلا الا اذا حصل لك كونتراكشن. ما حصل لك كونتراكشن ما حتشيل. هي اللي بتشيل. هتجي اشارات من فوق هتجي هنا بعد ذاك يقوم يحصل هنا شو ها؟ يحصل كونتراكشن. This is here we are. ركز معي كويس جدا الان. It is a very difficult subject واحدة المواضيع الصعبة جدا بالكثير. لكن ركز كويس. مش بالراحة بالراحة. ها؟ سوى الموضوع بطريقة احسن. Now the information coming from the cortex to the spinal cord segment اللي هي دي got the anterior horn cell اللي هي دي اسمها anterior horn cell اسمها anterior horn cell انا خلية هذا this is neuron هذه خلية عصبية وبعدين anterior horn لانها قاعدة هنا في شو قاعدة في الانتيريور هون وعبارة عن خلية عصبية عادية اللي عندي طلعت اشوف تحت القاعة عاملة كده. عندها سوما اللي هو البوتي وعندها دندرايت وعندها اكسون مش عارف وصلنا كده بالطريقة دي عشان للايضاح مستعرض الطريقة دي لكن هي في الحقيقة عبارة عن شنو؟ عبارة عن نيرو لايك ذيس. This is the soma, this is the cell body. Here we have the nucleus and here we have the دندرايت اللي اصلا استغبرت الاشاره. And then the impulse هي في الحقيقة عبارة عن ها عبارة عن شنو؟ الإشارة عبارة عن شنو؟ عبارة عن ها مين قال أكشن بوتنشال؟ ممتاز العبارة اللي في الستيلوز دي عبارة عن أكشن بوتنشال أكشن بوتنشال والمفروض كان ناخذ الأكشن بوتنشال والفال هذه بس لكن الأكشن بوتنشال في الستيلوز بتاعته ما يعني my home country we tell the students for about 2 or 4 hours or 2 to 4 hours about the action potential before taking the subject. لأنه لما نجي يعني مثلا يجينا واحد طبعا كده البريم ما بيعرف طالع البريم بيعرف action potential بس البريم حيقول لك والله يا اخي الامبلس الان ماشي طالع action potential action potential action potential action potential action potential الكورتكس فوق اقول لك بطلع لك زحينك بطلع لك شيء بطلع لك زحينك فوق يا معي اعمل لك كده action potential action potential action potential الكورتكس فوق والله يدي خطه زحينك زحينك واضح الكلام؟ يبقى لما انا داير اشيل البوينت الان that I would like to pick up the point الان عم تشيله جات الاشارات من الكورتكس من فوق ماشيه للمصل اللي حتشيل الاشارات دي عباره عن شنو ها؟ عباره عن اكشن بوتنشال في الاكشن بوتنشال هنا جاي من فوق هنا اكشن بوتنشال اكشن بوتنشال اكشن بوتنشال لحد ما يجي وماشي هنا اكشن بوتنشال اكشن بوتنشال اكشن بوتنشال اكشن بوتنشال لحد ما يجي في النهايه هنا this is the motor neuron that is the motor neuron اسمه كده اسمه ذا موتر نيرون. This motor neuron here will release a chemical substance. That chemical substance is acetylcholine. Acetylcholine which has been released here will interact with certain receptors on the surface of the skeletal muscle. هيتحد مع مستقبلات معينه قاعدة في الإطار الخارجي بتاع العضلة الهيكلية. will interact with certain receptors on the surface of the skeletal muscle. The interaction of acetylcholine with these receptors
is responsible for the production of muscle contraction. When the muscle will contract, and then you pick up the body. When you would like to release it, this acetylcholine should not now interact with the receptors. يفك الاتحاد. أول ما فكينا الاتحاد بتاع الأسيتايلكولين مع النيكوتينيك ريسبتورز, now the muscle will be brought into state of relaxation. ها؟ لاحظناها كويس جدا, لو أنت حاشيل هنا شنوها؟ لو أنت حاشيل حاجة ثقيلة, يعني أنا شيل حاجة ثقيلة حسيت ده أنا شيل الفريزة دي كلها كده. إشارات لما جات هتعمل اللي أنت شايفه ده, يعني ما كبير لكن ممكن تشوفها, اللي أنت شايفه ده, اللي أنت شايفه ده عبارة عن كونتراكشن. قبل ما يحصل الكونتراكشن ده, قبل ما الكونتراكشن ده يحصل, طلع هنا اسيتايل كولين, والاسيتايل كولين اللي طلع هنا ده اتحد مع ريسبتورز اون ذا سيرفيس اوف ذا مسل اسمها النيكوتينيك ريسبتورز. اسمها النيكوتينيك ريسبتورز. The interaction of acetyl كولين with the nicotinic receptors هو اللي هيعمل المسل كونتراكشن. الان لما انت شفت الحكايه دي كده متاكد ان المصري بتاعتك از كونتراكتين, تجزم انه الان جوا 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 في داخل الخليه الاسيتايل كولين الان بيتحد مع منو؟ مع النيكوتينيك ريسبتورز. ونس انك انت خلاص انتهيت من الحكايه, البرين الان هيوقف الاكسيال بوتنشلز الجايه دي وهيوقف الخروج بتاع الاسيتايل كولين, and there will be no longer acetyl choline interacting with nicotinic receptors. And now the muscle will be stated, brought back again in state, you know, in state of relaxation. This is story from the cortex here down to the anterior horn cell, going to the skeletal muscle. That is what we refer to in physiology as voluntary nervous system. جهاز العصبي الإرادي. يبني عليه voluntary nervous system because the muscles now are under your own control. If you would like to pick up the pointer, you can pick it. If you don't like, you can leave it. مش كده؟ عشان كده قلنا له بولنتري. ده هو الموضوع بتاعنا. لكن ليه قلنا في مدخل للموضوع بتاعنا الآن هنا؟ That is this introduction is actually for our subject, which is known as the autonomic nervous system. خلاص؟ وبعد ما أبدأ بسرعة شديدة جدا نلخص المقدمة الأولى والثانية. إنك أنت مصل سينيور بودي. Some of them are voluntary muscles. بعض العضلات اللي موجودة عندك عبارة عن عضلات بالة, عبارة عن عضلات ثلاثة. That is to say under your own control. Under your own control, أنت بتتحرك بإرادتك أنت. خلاص؟ The center, خلي بالك كويس من العبارة دي, the center for control of this voluntary movement at the level of the spinal cord is the anterior horn cell. المركز المتحكم في العضلة الإرادية على مستوى النخاع الشوكي موجود في الأنتيرير هورن سيل. The impulses are coming from high up from the motor cortex. Yeah, coming down to the brain stem, coming down to the spinal cord segment, which supplies the muscle responsible for the desired action. ماشي للعضل خلي لللللل ماشي للسبينال كور سيجنال بس اللي بتغذي العضله المنظمه العمل بتاع الحركه. Now here we are. This is the anterior horn cell. دي حاجه زي دي خلاص؟ anterior horn cell الان these are the action potentials coming down, action potentials, action potentials, ماشي action potentials. لما تجي في الاريا دي اللي هو ما بين الموتر نيرون وما بين السكلت المصل, الاريا دي اسمها السينابس. Or if you like, we can refer to as a neuromuscular junction. Neuro عشان النير ومسل عشان المسل. Or if you like, we can say Mario neuron junction. مع المسل نيورون مع النير. This, at this area of synapse, there will be release of a chemical transmitter. هيطلع يطلع chemical transmitter وبالتالي السينابس ده زي ما هتعرف الكورس الجاي اسمه chemical شنو؟ اسمه chemical synapse. معظم السينابس في النيرف سيستم عباره عن chemical synapse. الكيميكال ترانسميتر اللي طلع ده الكيميكال ترانسميتر الصلع ده والانتراكت ويز نيكوتينيك ريسبتورز هنعرف بعد شويه اسمه نيكوتينيك ريسبتورز ويز نيكوتينيك ريسبتورز اون ذا سيرفيس اوف ذا سكيليتال ذا انتراكشن اوف ذا كيميكال ترانسميتر
with the nicotinic receptors on the surface of the skeletal muscle is responsible for promotion of muscle contraction. وين الكونتراكشن ما حيحصل اصلا؟ وين الكونتراكشن اطلاقا ما حيحصل. If the interaction is over خلاص ما في اتحاد بين الاسيتايل كولين وبين الكونتينيك ريسبتورز. Now the muscle will be in a state of relaxation. This is the voluntary nervous system وده ما هو voluntary. انت بدنا نفهم الموضوع بتاع ليه ما هو voluntary؟ لانه زي ما كان ده اسمه عباره عن الفولنتري نيرفوس سيستم دي ماسلز which are not under your own control. شغالة. انت ما تعرف تتحكم. شغالة بنفس الطريقة لكن انت ما اوقفت عليها بخيل ولا ركاب، هي شغالة اصلا، ما تعرف. ما عندك عدم. المصلصة اللي حيحصل فيها نفس الكلام ده ويحصل فيها كونتراكشن ويحصل فيها ريلاكسيشن لكنها not under your own control that is the involuntary nervous system. ليه سميناه انفولنتري؟ لانه الكونتراكشن والريلاكسيشن بيتم بواسطه عمليه تلقائيه اوتوماتيكلي عشان كده قلنا سميناه شنو؟ عليكم السلام لك كيف حالك؟ طيبه؟ عشان كده سميناه اوتوماتيك نيرفوس سيستم. كلمه اوتوماتيك جايه من كلمه اوتوماتيك وجايه من كلمه اوتونوس اوتونوس باللاتيني معناته تلقائي كلمه اوتونوس جاي اوتوماتيك نفسها لان اللغه الانجليزيه واخذ من اللغه اللاتينيه. واضح الكلام؟ عشان كده سميناه شنو؟ سميناه شنو الان؟ اوتوماتيك نيرفوس سيستم. ليه اوتوماتيك نيرفوس سيستم؟ من كلمه اوتونوس اوتوماتيك تلقائيا. لان الاليه اللي شرحناها حسي الان دي بتاعت انك انت عاوز وعندك اراده ولا شيء ما في موجود. لو في العضلات الثانيه ما موجود. يعني مثلا القلب بتاعك مثلا. Your heart is beating like this. انت ما تسمع الصوت هكذا. Heart is beating like this. ونفس الحكايه ده كونتراكشن. جات انفلسس من فوق من الكورتكس وجات على السباينال كورد وطلع نيرف ماشي على الهارت وعمل عمليه بتاعت الكونتراكشن. انت ما بتحكي يعني انت ما ممكن تقول لقلبك تقول له والله يا اخي لو سمحت خلي الدقات بتاعتك كده. ما بتقدر. او خلي الدقات بتاعتك كده. طب وين؟ ما تذاكر؟ خلي الدقات ما ممكن. It's not on your own focus. The muscles of the gastrointestinal tract. طب تقول لي اسمعت عن ها كونتراكشن ها ريلاكسيشن ما بتقدر. تعمل كونتراكشن للانتستين بتاعتك ما بتقدر. The smooth muscles of the blood vessels ما يمكن تتحكم فيها. The secretions from the gland لأن الجلان نفسه عشان يحصل لها secretion يعني الجلان عامل كده. This is the gland like this. هذا الطريق. عشان يحصل لها secretion لازم يحصل انقباض للعضلات الملساء المبطنة للجدار بتاع الغدة نفسها. وهذه الحركة عبارة عن حركة ما لها ما إرادية. The uterus, for example, الرحم. For the release of menstrual flow, عشان ما يطلع القمص. يعني ما ممكن البنت تجيب الليله بارادتها، تقول لي ما صار عندك كونتراكشن، ما ممكن. بس تفضل يروح. ده the autonomic nervous system. المقابل لده. المقابل لده. ده حتبتدوا تاخذوه في الكورس الجاي. حتاخذوه بتفصيل اكثر السنه الجاي. احنا الان حنكلمك عن دين اللي ما واقعين تحت الاراده بتاعتك. اللي هو ذات الاوتونوميك نيرفوس سيستم. نفس الحكايه السنتر موجود في السباينال كورد. يعني شنو؟ يعني الاشارات الجايه فوق من الكورتكس من هنا ونزل على البرين ستيم وجات هنا للسباينال كورد في الحاله بتاعت الفولنتري بقى في الحاله بتاعت الانفولنتري ويلكم تو ذا سباينال كورد سيجنال. لكن السنتر بتاع الانفولنتري كنترول موجود في هورن صغير هنا قاعد في النص وطالع اللي برا شويه. عشان كده سميناه شو ها؟ انترميديو لاتر هورمون. انترميديو لاتر هورمون. انترميديو لاتر هورمون. انترميديو لاتر هورمون.
اصبح صار في الاسبانيال كورد في ثلاث هورنز. تمام ولا ما تمام؟ في هورن موجود عباره عن السنسري هورن، ده اللي حيشيل السنسري انفورميشن يوديها فوق للسنسري كورتكس، وبعد ذلك في الموتر هورن، وده المستلم الانفورميشن من الموتر كورتكس مع شمال العضلات الاراديه، وده الموضوع بتاع المرندر نيرفو سيستم حنبتدي نتكلم عليه ان شاء الله في الكورس الجاي. اما الحاجات الثانيه الماشن الجلد مثلا زي ما قلنا قبل شويه، الماشن الجاستر انتستين التراك، الماشن السموث سيستم فور بلاد فيسلز، الماشن العدس البيوبل بتاع الاي وهكذا، دي الاشارات هتيجي هنا على ذا انترميديو لاترال هورن اوف ذا سباينال كورد. وتخيل الان معاي انه ده الجلد موجود، ده الجلد تطلع من الانترميديولات الهورن نفس الحكايه، عندي نيرون زي ده قاعد فيه خلاص، ويطلع نيرون يسيب السبايدر كورد ويمشي يجي هنا لمحطه اسمها جانجليون. جانجليون بالعربي معناها ورم او عصبون. لانك لو جيت تحت الميكروسكوب وجيت تعاين للنير وتخيلت ده، ده هنا وده هنا، طالع من هنا ويجي هنا يجي من الانتباه ده، وبعد ذلك واصل ثاني كنير، صح الكلام؟ او تجي تعاين لها هنا كده ما كنت مش حاجه زي دي. وشوف دي اكيد اللي حاجه ورا، لذلك سميناها جانجليون. وبعدين بيطلع لي زي ثاني هنا ما مش حاجه زي دي. جيت عند الميكروسكوب هنا شوف كده بس، معناته في موتر نودر واحد بس ماشي لحد ما يوصل لوين؟ لحد ما يوصل هنا ما مش حاجه، شوف كده يبقى في سينابس ثاني في الطريق، ما في سينابس واحد. اول ما تمام لو يا خالد ما تمام، يبقى الجاي اللي في الاول ده سميناه بري جانجليونيك نيرون، بري يعني قبل، وجانجليونيك على عصبون يعني منير الرباط العصبوني دي. وبعدين ده عباره عن شنو؟ عباره عن بوست جانجليونيك نيرون. وبعدين بنفس الطريقه هنا بيطلع كيميكال ترانسميتر، وبيتحد مع ريسبتورز موجوده اون ذا سيرفيس اوف ذا سموس موسل، الان ما اسكليت الموسل. لانه العضلات اللا اراديه عباره عن عضلات مالها؟ سموس، ما شابكه في عظام. ما شابكه في بونز. واضح الكلام؟ لانه العضلات الاراديه هي العضلات يا تا